باہوٹ، ابا جست کن ٹونسے کجا ایر کتگاں؟ ابا، ٹونس کجا ایراں؟ ابا باہوٹ جان، ٹونس لوگا پیتی سرا ایراں۔ باہوٹ، چاہاں دے گوں۔ لالا، مرچی پدا چچایاں۔ پسان زاتا؟ پس دو شکاری۔ سمی، یک ٹونسی تئی۔ باہوٹ، یکی تئی۔ یکی منی، دو ابائی۔ کریم جان، ما وارتا، شما برے۔ ابا، چیچو تو زرتا؟ ما مرچی 10 ٹون زرتا۔ ابا، تو نوارتا، مسکرا کنے۔ 10 ٹون سو پنچ دانگ باں، ای وا پنچ دانگ جنداں۔ کریم جان، ما سبائی محلہ وارتا، شما برے مشنکو۔ منا دو ٹوس بدے۔ لالا، منا دو ٹوس بدے۔ شر سمی، شر باہوٹ، شمارا دو دو ٹوس دیا۔ چہ منا دے۔ باہوٹ، تی ٹوس کجے؟ تی ٹوسا منا دے، شمارا ما دو دو ٹوس دیاں۔ سمی، دو تئی۔ ارے باہوٹ، دو ٹوس تئی، دو ٹوس منی، دو ابئی۔ برشکو۔ باہوٹ، برشکو۔ آں باہوٹ، چی بو؟ دپ سوت۔ تو الکاپے کار نزانے باہوٹ۔ کریم جان، باہوٹ ءَ مگوش، باہوٹ وت کول ماسگی۔ سمی، باہوٹ، برو وتی کتاباں بزورے، رونے وانگا۔ ابا، ما روگا ایں گڑا وانگا۔ کریم جان۔ جی ابا۔ شمئے امتحان انگا ہلاس نہیں؟ انا ابا، مرچی امتحان ءِ گڈی روچ انت۔ کریم جان، اے سدی ءَ ور گوں، ترا کار ءَ داں۔ انا ابا، من ءَ پنجاہیگی گونے بس ایں۔ انا برے گوں شنکوں، برے گوں ترا کار ءَ داں۔ برو شما اللہ مدد بہ۔ ابا، باہوٹ ءَ لیٹو گوں۔ باہوٹ جان، لیٹو ایر کن شنکوں۔ وانگا چی کہ کائے، پدا لیٹو لیب کن۔ انا ابا، لیٹو نہ کناں۔ بلی ابا، لیٹو زوری گوں۔